Même au désert, il n'y a pas le désert. Il n'y a pas les mirages, il y a la réalité. Même au désert, le désert au Maroc, ça n'existe pas. Le désert au Maroc, ça n'existe pas. Voilà. Hein? Là, la vérité, il y a une voiture électrique ailleurs. Électrique ailleurs. La voiture. Le désert au Maroc, ça n'existe pas. Ah. كل شيء كاين هنا انديكاسيون دو طون دو ريشارج اللي عندو ان موا دا كل شيء اون 70 كيلومتر حتى لي كاع لي انديكاسيون كاينين هنا اه فري سوبيريور 100 كيلوات 250 كيلوات 50 كيلوات شحال تشارجي شحال هادي كاين قلت لك لو ديزار او ماروك سا نيكزيست با ها المناطق بعيدة ولكن كتلقى كل شيء كل شيء كاين هاتا كل شيء كل شيء هاتا توت لي زانديكاسيون سي مانيفيك كون تي فوا كوم سا ما كاش لو ديزاغ كتدخل عندك لانديكاسيون هنايا كل شيء اللي بغيتي هنا تشوف لي بري من هنا من الدخلة شتي اين ايدي la propreté, qui est la télévision, qui est une Starbucks, qui est une service quick, hein? Fast food au Venezia Ice, qui est le guichet automatique, hein, ça fonctionne. Bon, tu télécharges rien, ça va être ok là. Hein, ça. Les touristes, ça va être qui est sans mot, qui est chauffeur, qui est couché, qui est là, mais qui fait mal, non? Regarde, hein? Ah, d'ailleurs la propreté. تبارك الله على الناس ديال النقاوة ديال تحية ليهم سي بروبر تحية ليكم سي تخي بروبر والله برافو سي تخي بروبر كاين لا دوش اوسي ها انت الدوش دوش ديال لا فام هذا لا دوش بور لا فام لا دوش بور لا فام ها هي هادي شتيها دوش بور لا فام سي مانيفيك C'est magnifique. Hein? La douche pour la femme, mon ami. Ah, achetez-la. Ok, la mosquée. Ah, il y a une salle de plaisance. Il y a la tente marzanie d'origine marocaine. Elle est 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 d'origine marocaine. هي هادي اش قلت لك لو ديزير نيكزيست با ماروك مون امي فين ما مشيتي لو ديزير نيكزيست با كاين الحضاره وكاين التاريخ وكاين الاصاله ها هنا كاين موسكي هي دي موسكي بور لي زوم موسكي بور ماسكيلا فيمينا ايه شو عم نعطيو اني دي سيتو حنا ما هذا قلت لك هذا سي تري لوان مي الدراري فين شوية يسرحو رجليهم كيكونو مزجون يديرو لو فواياج نمشيو شوية هنايا لي كاميونر كاين فين يوقفو كاين لي سيتير كلشي كاين لينيرجي سولير هانتا كتشوف فيها خويا هانتا الباركين كوفير ها هو داك شتيه باش ما تسخلكش الطوموبيل باش ما تلقاها سخونة شتيها بالبرغولا برغولا تواتيغ كي بروتيج كونتر لو سولي كنت ها شوف ايوا دخلنا عليك بالله واش هذا ديزاغ هذا سي با زان ديزاغ هذا